هامیسی‌یلا تانینیر، نئجه شمال دوروسویله تانینیر. قوربان اولوم اؤز آنامین سودونه. آذربایجان، آذربایجان غیرتی‌یله تانینیر. ماشاءالله. آذربایجان قیزی، ائل آناسی‌یام. گؤیلرین اولدوزو، یئرین مارالی. وئرسه‌لر دونیانین مالین، دؤولتین، بیر لحظه اولمارام ائلدن آرالی. من وطنیم اوچون هر نه گرکسه، آنالیق، عسگرلیک، شهادت، وارام. من بیر گون خان ننه، بیر گون تئللی‌یم، بیر گون زینب پاشا، بیر گون نگارام. قوجاغیمدا اوشاق، الیمده سلاح. بو ائلین منیم تک خاطیری چوخدور. آتالار، بابالار گؤزل سؤیله‌ییر: «اصلانین ارکک دیشیسی یوخدور.» هه.